سلام عليكم قرايباتي، شلونكم؟ صحة مالكم؟ جديدات مال كورونات كله جديدات. اليوم واحد راح على الدكتور، قال دكتور خاطر الله تعال شوف صحة مالي. قال ايش بيك؟ قال والله سخونات عندي وراسي وجع ومسخنون فول. جاء دكتور فحصه سوي هيجي، قال الحمد لله عمي ما بيك كورونا. قال ها اي الحمد لله، بس قال دكتور عندي غازات كتير. قال شنو؟ قال عندي غازات كتير. قال او والله حجي مو خوش مال غازات كتير يطلع. قال هي كتير يطلع غازات. قال والله حجي هاي مو زين عمي، يخوف على الكورونا. الحجي قال عمي دكتور خبلتونا والله. قال ليش؟ قال الكمامة وين اخلي؟ هناي هناي اخلي، وجوه وين اخلي؟ مال العجاوين. يلا سويق اليوم يا ابو قردين. واليا بكر وانا يا بجاق علينا كوك يا ويلي. واليا بكرونا عبانا يومين وعقب بار حيخلص، ولا صار شهر راقدون على قلوبنا يا ويلي. يابا مثل يقول، مثل يقول، اكو مثل قبل يقول حصر ذا الشلب بالجامع يا ويلي. والله هسه احنا محصورين والشلب يفتر حش السامع. يا ابو خديد الوارد الكورونا، يا ابو خديد الوارد الكورونا، العصر شفته راكب بالكورونا. يا ابو الخديد الوارد الكورونا، كور العجيد البلحارب كورونا. يا حيف خوفكم من كورونا، يا حيف خوفكم مرض كورونا، وانتو عجيد الفيشق ما انتو عجيد الفيشق بصدور المحوم. الميمر رقع الميمر، هلا بالميمر، هلا بالميمر وبالميمر قبل ميمر، قدام عيونك بس مشبعني قهر. شكرا وسلمك عليهم.